حمزه برشلونه رجيم جنب حاس هاي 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 سردار عالم شیر خان شاہ زندہ باد جی سردار مبشر بھری شاہ لاج مہربانی سردار چنگیز خان کی پرائیویٹ پولیس زندہ باد جی پور وزیر چندی گادی زندہ باد سر سلامت ہے دیانی ناگا سردار علی رضا خان صاحب سردار سفر اقبال شما سلامت ہے دیانی علاقہ دعوت دے دیا تو شان بہت مہربانی
شاہ سلامت ملاش خان راج شاہ سلامت جی जोर मारे चौधरी समर्थ होकर अजमा भाई सेल वाले